چیزے روچ ءَ پیسر بلیدہ مہناز ءِ جہمنند ماتی زبیدہ ءِ لوگ ءِ رپورٹ شنگ بوتگ ءَ چہ بلیدہ زامران نیوز ءِ نیمگ ءَ، و ہمے رپورٹ یک جوانیں براتے ءِ دیما گوستگ ات، یک مسلمانے ءِ دیما گوستگ ات۔ آئی ءَ اے رپورٹ دیستگ ات، گڑا مئے گونا رابطہ کت کہ ما یک جوانیں کمکے کناں ماتی زبیدہ ءِ لوگ ءِ واستہ۔ شما انچو گندگ ءَ کہ اے ساری ءَ لوگ سلامت ءَ، مرچی ما ایشی ءِ سرارا پچ کنائینتا و پیش میشان ءَ دور کتا۔ انشاءاللہ باندا ما ٹریکٹری کارن و ایشی لوگ ءَ کروجاں۔ ہمے واجہ کہ مارا کمک کتا، ما ہمیشی کمکاں زورن و ماتی زبیدہ ءِ لوگ ءَ انشاءاللہ چست کناں۔ بایدیں اے وڑیں جاگہاں شما کمک بکنے تانکہ یک گریبی ءَ را، بے وسی ءَ را یک ساہگے بی، ایشی ءِ اجر ءَ شمارا واجہ خدا اے دنیا و آ دنیا ءَ دنتیں۔ بیا ما شمارا ماتی زبیدہ ءِ ہیال و مارشتاں پیش داریں کہ آ چیچو وش انت و چیچو نیک دعائی کنت۔ ہر کسا کہ مدد کتا، اللہ شمارا مدد ببات، پشت پناہ ببات، اللہ شمارا عزت بدیات رب العالمین۔ من بزگ و عذابی بوتگاں۔ منا شما چتگ و سر پہ ساہگا کتا، اللہ شمارا ہمے دیوکاں اللہ سبز بکنات۔ شمارا اللہ مدد ببات، اللہ شمارا عزت بدیات پاکیں پروردگار۔ اے نان کہ شما در ملک ءَ شمئے سرے ہیر و پائدہ ببات۔ اے اللہ کہ تو منی کار شر کتگاں، من پیرینے بوتگاں۔ اے اللہ کہ شمئے کاراں اللہ شر بکنات، شمارا اللہ سبز روشنا بکنات۔ اے اللہ شمئے مدد ببات پروردگار۔ اللہ شمارا عزت بدیات مالکیں خدا۔ من یا غریبی لنگی ہوں، یا جنوزامی ہوں، یا دل ءِ بیماری منا گونے، بلڈ پریشر منا گونے، جن منی معصومی، جن منی جنوزامی، اے جن منی لنگی۔ شما منا چتگ و نزاتگ و اے پیسہ داتگا، شمارا اللہ مدد ببات پروردگار۔ شرمندیں چاروکاں، شما ماتی زبیدہ ءِ نیک دعائی گوش داشتاں۔ بایدیں اے وڑیں نیک دعائیاں وترا پشت مگیجئے۔ مرچی یک گریبی ءَ بچا آئی دلا چہ نیک دعائی دراہگا انت۔ زاریں آ مجبور بوتا، آ سک بے وس بوتا۔ آئی ءَ ہمے امیت چہ وتی قوم ءَ، چہ وتی راج ءَ، چہ وتی چکاں چہ کتا کہ الم منا لوگ ءِ بندن دیاں، مرچی آئی دعا قبول بوتگاں۔ و مرچی شما دی کہ اے مات چیچو گل ایں۔ بایدیں اے وڑیں ماتانی گل کنگ ءِ واستہ شما باز جہد بکنے۔ اگاں مزید کسے مدد کمک کنگ لوٹی، مئے نمبر، مئے اکاؤنٹ نمبر اسکرین دیما داتگاں۔ انشاءاللہ شمئے کمک کاہاں، وہدے کہ ماتی ءِ لوگ پورا بو، انشاءاللہ دگہ یک انچیں ماتی ءِ لوگ ءِ واستہ ما جہد کناں۔ یکے ماتی ءِ لوگ ءَ اگاں چار دیوالی کپتا، آئی ءِ واستہ ما جہد کناں۔ اگاں کسے ءَ را آپ ءِ ورگا ٹانکی ءُ موٹر نے، آہانی واستہ ہم جہد کناں۔ منا ہمے امیت انت کہ شما اے وڑیں ماتاں دستا گرے و دیما برے، آہانا یک جوانیں ساہگے دیئے۔ شما چارگا بلیدہ زامران نیوز ءَ، منا رحمت غلام ءَ اجازت بدیئے۔ اللہ ءِ میارے۔ پہ نوکتریں ہالانی واسطہ بلیدہ زامران یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ الم بجنے۔